سلام كبرات تخاتلتي حجاب استدلوا علتها وزيناتات إرترا بزعبة إثيوبيا ذهبت مجلسي أبي أحمد نمرحة أفريقيا زغربت صوعيت بنك إثيوبيا زوج حدش حجن إتهاجر كاب تركز عدقته ناي مكل خالد نبرة زملكات زوج حبريتا أمريكا نمنجست إثيوبيا موقعسان سيمانتا باور مس أوباسانجون باكا هافيستون من رخابان سمين كوريا كتابت من ساجان كال إنز دهسس كخونيو أبزا channel دمان ناي وتر تخاتلتنا مخان سبسكرايب كتقبرو بخبري عدمكم أبز حلفك أربع معلتاتنا بهجرات مبرق أفريقيا مبصح كايد زغنين قدمي منيستر إثيوبيا أبي أحمد نمرحتي أفريقيا حبيرهم كسرحوت أو عيتا غريبو يتقدمي منيستر بمن قد علاونا محبرة وقصات إنترنت حسابه غيرو أبزرق حوت أوعيت نمرحت أفريقيا بفولي دمان نمرحت أوغندا رواندا دو أفريقيا نيجيريا اتجزي ني أفريقيا حجيو كاب دخنت وحسنت زي مهلاون ما انت كبرتنا كاب ملمانن بحبر قلطيفنا كندي ابن خلينا بقطبه وهدتن صقاتاتنا فلطتنا بمحبرن ناي 2063 أجندة قبراو كنقبر نخلينا بمبال أبي أحمد نمرحت أفريقيا بفلاي دما نمرحت رواندا أوغندا دو أفريقيا نيجيريان زقن عص أو عيد زرق حلا ازي كمزيلن كل دما إيرترا نمتتتاو أمريكا أبي إثيوبيا كمتقاومون نجزأتاو حدنت تهاجر كمتدقفن قليصا منقستاو مع كنزينا إثيوبيا نتلفزيون إيرترا تقيسو أبزرقو حبيريتا إيرترا جزأتاو حدنت إثيوبيا كحلو كمتدقفن أمريكا نتقبر متتتاو كمتقاومن وانا صحافي هكدف الأمين محمد سعيد حابيرو كبل يافليتو بمسرة تبزي مع كان تزرقي حزو لحبيريتا الأمين محمد سعيد وانين أمريكا نقرنا أفريقيا مبتانيو قدم حجي أب سومال زفتسمو حجوون أبي إثيوبيا يقوصلو لالو نحنا مسقورا وتهاجرات سلام كنسفنينا ندلك كم زبلون زنا إثيوبيا مع كان تغيسو لا منجست إثيوبيا نتزلو الزقبابة باتيرا إثيوبيا زخون برن مقصر بانكتات تهاجر أبيت صحفة كابوه للمتن جنزب زرخبو آتاوي زخون جنزب كاب حموش تميتاويت ناب 10 تميتاويت حاف كبلان أبهاجر أو بانك تهاجر كقمت أنزجدد حجة أوصيا بجكا زدمان نايتياب حصير أوان زخفل متن ولد لقح كاب 10 3 ميتاويت ناب 10 تشدش تميتاويت كبل تأزاز كحلفن كله على أحتي كاب سددن كاب نايت كالا ترديت زرخبو متن شرف وصاين كاب كسب 5 مئتاوي توسيغو أب هاجراو بانك إثيوبيا كعقر زجدد حجون صديقهم زلة تحبيرو كالي مس إثيوبيا بزتحز دما إتا هاجر أب ورح شومنته كاب ناي تركي إندستري مكل خالن ناي أير سرحاتن وجا 50 حدا نتبشو 10 مليون دولار زبصح ناي مكل خالن ناي أير سرحاتن كم زجاز التجاليسو نزع ملكيتو حدا سافون ماناسايس تزبهال مربح حبريتا زرقي حواب زل حبريتا إثيوبيا كابتن ناي مكل خالن أيرن أصور زفري إندستري تركي 50 حدا ب7 مليون دولار زواج وفريات كم زعدقت نيتيوبيا تختيلن كا بافريقيا اتن كاب تركي سب البو نفرت زغزا تونيزيا موروكوون تتقيسن علوا ازي يخون امبر زمر حبريتا ايثيوبيا بلكع انتيا غزيا زخونه زهابو توسخ حبريتا يلن حلفت أجنسي علم لخل معت أمريكا و USAID سامانتا باور مثل علوي وكيل حبرة أفريقيا أبقدايات قرن أفريقيا بريزيدنت نيجيريا نبر أوليساغون أوباسانجو أبقداي كينات تجراي زتيا سامانتا باور بمحبرة من رخبيتات أبزرق حتى حتصير حبريتا نتم بسنكتي أبي إثيوبيا نتوجه هرز قصل زلخوينات أبسقم زأتو سلامويان سبات سبعو حجزات بقولطف كبات صح أبزخولو لكونتات كم استسمعوا أفلي طلا نسام مسمرح نيجيريا نبر أوليساغون أوباسانجو تراخيبا زت مقبرة بق أقاطام كم زخونه وسيخا ونجليس على أبز حلف سومون أبومبر كوميشن حبرة أفريقيا مسافكي أبت زوبا سلام دحنة بوليتيكا وزتن نممصا بزبل مخنيات نبريزيدنت نيجيريا نبر أوليساغون أوباسانجو لعلوي وكيل حبرة أفريقيا أب قرن أفريقيا غيرو كم زشومو يفلط أوباسانجو أبت زوبا زركبو عند تساتفتن كالو زملكتهم أكلاتن بمزراب قصال زخونه سلام من رجاءن مفتار كم زسرح وانت حبيرو لا نسو بزح بوليتيكا وتمكرو كمون أبان أفريكانيزم مسرته اتحساسبا كم زلو زغلاص كوينو ابت زوبا بزعبا زلو كونتات زلو غنزابه دما زل علي تباهيلو ابز قصل سمون ابت زوبا كم زمص تفليطلو كاله اذا حلافيت اجنسي علم لخل معت امريكا زخونه سامانتا باور مستفلو لوخ حبرت اوروبا اب قرن افريقيا منستر وصاي غدايات فينلاندن زخونه باكا هافيستو بزعبات يا إثيوبيا بفلايكا اب تግራይ ዘሎ ኩነታት ከም ዝተዘራረቡ ተሓቢሩ ኣብቲ ዞም ክልተ ሰበስልጣን ዝገበሩ ርክብ ከኣ እቲ ዘሎ ጎንፂ ኣስዒብዎ ዘሎ ሰብኣዊ ቀልውላው ከም ድማ
ህዝቢ ዝወርደ ዘሎ በደላት አመልኪቶም ድሕር ምዝታይ ሓይልታት ትግራይ ናብ ዓፋርን አምሓራን ኣትዮም ምህላውን ኣብ ሰብኣዊ ቅልውላው ዘለዎ ጽልዋ አመልኪቶም ከም ዝተዘራረቡ ክግለጽ እንከሎ ሰማንታ ፓወር ከዓ እቲ ንሳ ትመርሖ ዘላ ኤጀንሲ ኣብ ክልል ዓፋርን አምሓራን ንዝተመዛበሉ ሓደሽ ዜጋታት ሓገዝ ይገብር ከም ዘሎ ሓቢራ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ መንግስቲ ሕቡራት መንግስታት አሜሪካን ቤት ጽሕፈት ምትሕባር ጉዳያት ሰብኣዊ ረድኤት ውድብ ሕቡራት ሃገራት ወይ ኦቻ በሰንከቲ ኣብ ትግራይ እንዳገደደ ዝመጽእ ዘሎ ሰብኣዊ ቅልውላው ንመንግስቲ ፌደራል ኢትዮጵያ ወቂሶም ወሃብ ቃል ሚኒስትር ወጻኢ ጉዳያት አሜሪካ ዝኾነ ኔት ፕራይስ ኣብ ዝሃቦ መግለጺ ዘይተገደበ ሰብኣዊ ሓገዝ ከይኣቱ ብመንግስቲ ኢትዮጵያ መጽባብ ይግበር ኣሎ ድሕሪ ምባል ሰብኣዊ ሓገዝ ናብ ተጸባይ ዘሎ ህዝቢ ክበጽሕ ከም ዘለዎ እቲ ኣብ መንጎ ሓይልታት ትግራይን መንግስቲ ኢትዮጵያን ዘሎ ግጭት ከዓ መሊሱ ነቲ ኩነታት የጋድዶ ብምህላው ጎንፂ ከቋርጹ ጸዊዑ ኣሎ ብጀካ እዚ ድማ ዝወሃብ ቃል ሕቡራት መንግስታት አሜሪካ ዘተ ክግበርን ዘይተገደበ ሰብኣዊ ሓገዝ ከኣቱን ከም ዝጸውዐት ደጊሙ እዩ ኣፍሊጡ ዝርከብ ኣብ ሱዳን መንጎ ሓይልታት መንግስትን ሓደ ምሳልሳይ ግንባር ተማዙጅ ዝበሃል ተቃዋሚ ጉጅለ ርክብ ዘለዎ ዕጡቅ ጉጅለ ድሕሪ ዝተገብረ መለዋወጢ ተኽሲ ኣብ ህይወት ሰብ ከቢድ ጉድኣት ከም ዝወረደ ተሓቢሩ ነዚ ጉዳይ ኣመልኪተን ማዕከና ዜና ሱዳን ሓቢረንኦ ከም ዘለዋ እቶም ዕጡቃት ጉጅለ ካብቲ ኣብ ሶባ ዝበሃል ኣብ ከባቢ ኮርቶም ዝርከብ ቦታ ዝነበርዎ ህንፃ መግዳፍ ምስ ኣበዩ ንኣባላት ፖሊስ ከዓ ተኽሲ ከም ዝኸፈቱሎም ናይዚ ውፅኢት ከዓ ኣብ መንጎቶም ክልተ ሓይልታት ሓያል መለዋወጢ ተኽሲ ከም ዝተኸሰተ ሓቢረን እዚ ዕጡቅ ጉጅለ ናብ ካርቶም ካብ ዝመጽእ ኣብቲ ዝነበሮ ህንፃ ንሓደ ወርሒ ጥራይ ከጸንሕ ዝነበሮ ኮይኑ ግን ኣባላት ፖሊስ መጽኦም ውጹ ምስ በልዎም ክወጹ ፈቃደኛታት ከም ዘይነበሩን ኣብ ልዕሊ ፖሊስ ድማ ተኽሲ ክኸፍቱ ከም ዝጀመሩን ክሕበርን ከሎ እቶም ናይ ሱዳን ፖሊስ ከዓ ተወሳኺ ሓይሊ ብምሕታት ነቶም ዕጡቃት ተታኺሶም ከውጽዎም እንከለዉ ኣብቲ ዝነበረ መለዋወጢ ተኽሲ ከዓ ሓደ ኣባል ፖሊስን ቁጽሮም ብልክዕ ዘይተፈልጠ ዕጡቃትን ብከቢድ ከም ዝቆሰሉ ተፈሊጡ ኣብቲ እዚ መለዋወጢ ተኽሲ ዝተገብረሉ ከባቢ ዝርከብ ኤምባሲ ሕቡራት መንግስታት አሜሪካ ኣብ ሱዳን ሰራሕተኛታቱ ከምኡ ድማ ዜጋታት አሜሪካ ካብቲ እቲ ናይ ኤምባሲ ህንፃ ንሸነኽ ደቡብ ኣብ ዘሎ ከባቢታት ካብ መንቀስቃስ ክቁጠቡ እዩ ጻውዒት ኣቕሪቡ ሃገረ ሰሜን ኮርያ ኣስታት 3 ሚሊዮን ክታበት ኮሮና ንኻልኦት ሃገራት ንኽወሃብ ከም ዝሓተታት ውድብ ሕቡራት ሃገራት ገሊጹ ወሃብ ቃል እቲ ውድብ ሰሜን ኮርያ ብምኽንያት እቲ ዝረአ ዘሎ ሕጽረት ክታበት እቲ ዝቐረበላ ክታበት ነጺጋ ንኣዝየን ዝተጠቕዓ ሃገራት ከም መቓራ ሓቲታ ኢሉ እዚ ፍርያ ቻይና ዝኾነ ሲኖቫክ ዝበሃል ክታበት ኮሮና ብመንገዲ ድኻታት ሃገራት ክታበት ዘመቓርሕ ፕሮግራም ኮቫክስ ኣቢሉ ዝተወሃባ እዩ ነይሩ ሰሜን ኮርያ ከዓ ኣካል እዚ መስርሕ ምብጻሕ ክታበት እኳ እንተኾነት ክሳብ ሕጂ ግን ካብ ኮቫክስ ዝኾነ ክታበት ተቀበለትን ጸኒሓ እቲ ሃገር ከዓ እቲ ለበዳ ካብ ዝረአ ጀሚሩ ኣዝዩ ጽኑዕ መምርሒታት ምክልኻል ዝርግሐ እቲ ቫይረስ ከም ዘደንገገት ዝግለጽ ኮይኑ ኣብዚ ሓለፈ ዓመት ወርሒ ጥሪ ኣቐዲመን ዶባትን ካብ ዝዓጸው ሃገራት ቀዳሞት እያ ነይራ ይኹን እምበር ክኢላታት ዝዓውዲ ሰሜን ኮርያ ዝርግሐ እቲ ቫይረስ ተቆጻጺራቶ ኣብ ዝብል ጥርጣረ ክህልዎም እንከሎ ሰብ ሞያ ጥዕና ቻይና ድማ ኣብ ውሽጢ ሰሜን ኮርያ ዝርግሐ እቲ ቫይረስ ኣሎ ኢሎም ከም ዝሰጉ ይዝሕበር ሰሜን ኮርያ ክታበት ኣይቅበልን ኢላ ክትነጽግ እዚ ናይ መጀመርታ ዘይኮነ ኣብ ወርሒ ሓምለ ጎናዊ ሰዓቤን ክህልወይ ብዝብል ኣስታት 2 ሚሊዮን ክታበት ኣስትራዜንካ ኣይቅበልን ከም ዝበለት እውን ተሓቢሩ ነይሩ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ሩስያ ዝኾነ ሰርጌይ ላቭሮቭ ከዓ ኣብ ወርሒ ሓምለ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ ቃል ሩስያ ዘፍረየቶ ክታበት ስፑንቲክ ንሰሜን ኮርያ ክቐርበላ በተደጋጋሚ ከም ዝሓተቱ ንሳ ግን ከም ዝነጸገት ተዛሪቡ ነይሩ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ በካለ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም